بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میݙے سارے بھرا خیر صلاح نال ہوسو۔ پاکستان وچ کل ݙو انسیڈنٹ تھئن۔ ہک دا تعلق عیسائی برادری دے نال ہا، غیر مسلم دے نال ہا۔ ݙوجھے دا تعلق نہ صرف ساݙے مسلمان بھرا نال ہا، بلکہ جناب ہوریں پیر صاحب وی ہن پئے۔ فیصل آباد دی ہک تحصیل ہے جڑانوالہ، اوندے وچ ہک اطلاع پھیلی ہے کہ ہک عیسائی نے ساݙی مقدس کتاب قرآن مجید دی بے حرمتی کر ݙتی ہے۔ مساجد دے اعلان تھی ڳئن، غصے نال بھرے ہوئے ہجوم نکل پئن، عیسائیں دے نہ گھر چھوڑ ݙتے نے، نہ انہاں دیاں عبادت گاہاں چھوڑ ݙتے نے، سب کجھ بھن تروڑ ݙتے نے۔ اساݙے ایں ری ایکشن دے اتے نہ صرف پاکستان نے تشویش دا اظہار کیتا ڳئے، بلکہ پوری دنیا نے اساݙی ایں کاوڑ کوں محسوس کیتے۔ میݙی ڳالھ دا جیڑھا موضوع ہے، او اے ہے کہ اساں ری ایکشن ݙیوݨ دے وچ دیانتداری دا مظاہرہ کیتے۔ ہݨ میں تہاکوں ݙسینداں ݙوجھا واقعہ کیا ہے۔ راݨی پور دی یونین کونسل دے وائس چیئرمین دے ڄماترے دے گھر کم کرݨ والی 10 سال دی فاطمہ اچانک بیمار تھیوݨ دے اتے فوت تھئی ہے، انہاں کوں خاموشی نال دفنا ݙتا ڳئے۔ اے جیڑھے ڄماترا صاحب ہن، اے نہ صرف سیاستدان ہن بلکہ پیر صاحب وی ہن۔ ٻال پیر سائیں دے گھر ہے، محفوظ ہے، کوئی ایشو کائنا، ساکوں کوئی ݙر کائنا۔ ہک ݙینہوار انہیں کوں اطلاع ملدی ہے کہ تہاݙی ٻال دی طبیعت تھئی ہے خراب، او تھی ڳئی فوت، آؤ تاں اپݨی ٻال کوں گھن ونڄو۔ ٻال کوں چا ڳئن، اونکوں جیڑھے ویلے دھو دھمال کیتے نے، ٻال دے جسم دے اتے تشدد دے نشان نوٹ کیتے نے۔ لیکن اڳوں ڳالھ ہے پیر صاحب دی، لہذا چپ کر کریں ٻال دا جنازہ پڑھ اونکوں دفنا ݙتے نے۔ او ہک شعر ہے کہ جو چپ رہے گی زبان خنجر، لہو پکارے گا آستین کا۔ او آستین دا لہو جیڑھا ہے پکار پئے۔ اللہ جیڑھے پردے فاش کریندے۔ میکوں اے سمجھ نہیں آندی کہ اوں گھر دی سی سی ٹی وی فوٹیج کیندے ہتھیں آئی ہے، تاں او آؤٹ تھئی ہے، ہوندے وچوں پتہ لڳے کہ ٻال دے اتے نہ صرف جسمانی تشدد کیتا ڳئے، ٻال دے اتے جنسی تشدد وی کیتا ڳئے۔ ٻال بغیر کپڑیاں دے شدید تکلیف دے عالم دے وچ ایڑیاں رڳڑ رڳڑ کے مر ڳئی ہے اور ایندا نوٹس گھدا ونڄے۔ تھاݨے دے وچ ونڄ کریں ایں ڳالھ دی رپورٹ کراوݨ دی کوشش کیتی ڳئی ہے، لیکن تساں ڄاݨدو کہ ہووے سندھ، ولا ہووے سیاستدان، ولا ہووے پیر، کون ہتھ لیندے، کون ڳالھ سݨدے؟ تساں سوشل میڈیا دے اتے یقیناً او جیڑھی سی سی ٹی وی فوٹیج ہے، او ݙٹھی ہوسی۔ میں ٹرمز اینڈ کنڈیشنز جیڑھے ہن یوٹیوب دیاں پالیسی ہے، اوندے تحت ݙکھا نہیں سڳدا تہاکوں۔ او ویڈیو دے وچ ݙٹھا ونڄ سڳدے کہ ہک کمرہ ہے، کمرے دے فرش دے اتے ٻال ہک چادر دے اتے کہیں ویلے شودی ایݙے پلٹیندی ہے، کہیں ویلے شودی ایݙے پلٹیندی ہے، جیویں کوئی انسان شدید تکلیف دے عالم دے وچ نا پھڑکدا ودا ہوندے، ایویں پھڑکدی پئی ہے ٻال۔ ایں دوران گھر دی ہک خاتون جیڑھی او انٹر تھیندی ہے، لیکن بدقسمتی نال او دور کنے او ٻال دا جائزہ گھندی ہے کھڑی، ݙیہدی ہے کھڑی تماشا، اوندے قریب نہیں ویندی۔ ݙو ٻئے گھر دے ٻال وی آ ویندن، او وی دور دور کنے اوں نظارے کوں ݙیہدے کھڑن۔ کولو تھی کے کوئی پچھدا نہیں اوں ٻال کنے، اوندی کوئی ہیلپ نہیں کریندا، اوں کوئی ریسکیو نہیں کریندا۔ سی سی ٹی وی دے وچ ݙٹھا ونڄ سڳدے کہ او تڑپدی پھڑکدی ٻال تقریباً بے لباس ہئی۔ اور ایں دوران کمرے دے وچ بیڈ جیڑھا موجود ہا، اوندے اتوں پیر صاحب اپݨے کمبل دے وچوں نکلدن، انہیں دے وی جسم دے اتے لباس کائنا ہا۔ ہے تے گرمیاں، انہالا، لیکن سائیں ہوریں شاید اے سی چلائی پئے ہوسن، او کمبل دے وچ جو ستے پئے ہن۔ بس او اٹھی کے اندن قریب، ٻال ہوں دوران پھڑکݨ کنے آرام کر ویندی ہے۔ یقیناً اوندا روح جیڑھا ہے، او قفس انصری کنے پرواز کر ڳئے۔ جیڑھے ویلے معاملہ مین سٹریم میڈیا اچ آئے، وائرل تھئے اور جسٹس فار فاطمہ دا ٹرینڈ چلے، اوں ویلے حکام بالا نے ایندے اتے ایکشن کریندے ہوئے ایس ایچ او صاحب کوں کر ݙتے معطل کہ کاکا تیکوں جو ݙسایا ہن ایندے اتے تیں کوئی ایکشن ہݨ تک گھدے؟ اوں تاں کچھ کائنا گھدی کھڑا، اوں کوں آکھینے توں ہک پاسے تھی۔ ٻئے آفیسر آ ڳئے۔ ہݨ اطلاع اے ہے کہ پیر صاحب ڳئے کھڑن جنگلے دے وچ۔ پیر صاحب اپݨا موقف ݙیندے پئن کہ ٻال کوں تاں اساں عزت احترام نال ٻلھیندے ہاسے، اپݨے نال کھویندے پلیندے وی ہاسے، ہا اوندی طبیعت خراب تھئی، اساں اوکوں اپݨے ذاتی خاندانی ڈاکٹر کوں وی ݙکھیندے رہ ڳیوں۔ اوئے پیر سائیں، سی سی ٹی وی ویڈیو دے وچ ݙٹھا ونڄ سڳدے کہ جناب ہوریں جیلے اٹھن ہوں ویلے تقریباً ٻال مر چکی ہئی۔ اگر اوندی طبیعت خراب ہئی، اونکوں کوئی تکلیف ہئی تاں اونکوں ہسپتال وچ ہووݨا چاہیدا، جبکہ او تہاݙے پہلو دے وچ فرش دے اتے ایڑیاں رڳڑیندی ہوئی اللہ کوں جان ݙے ݙتی ہس۔ تہاݙا ڈاکٹر کتھاں ہا؟ اوندا علاج کتھاں ہا؟ ہݨ ݙیکھݨ والی ڳالھ اے ہے کہ اساں ایندے اتے ری ایکشن کتنی ݙتے۔ اساں کوئی ری ایکشن نہیں ݙتا۔ میں گزارش کراں کہ اتھاں ہک مٹی اور گارے دے بݨے ہوئے گھر یا گرجا گھر دے اتے تہاݙی کاوڑ جیڑھی ہے ضرور نکتھی ہے۔ اتھاں ہک حوا زادی 10 سال دی معصوم پھل ایڑیاں رگڑ رگڑ کے مر ڳئی ہے۔ ویڈیو دی صورت دے وچ ثبوت موجود ہے۔ اے جیڑھا ظلم تھی ڳئے کہ غالباً عرش الہی ہلیا ہوسی، لیکن اساں ایندے اتے کوئی ری ایکشن نہیں ݙے سڳے۔ ایہا وجہ ہے کہ میݙے دیش دی ہر فاطمہ ہمیشہ غیر محفوظ ہے۔ اگر اساں ایسے معاملات دے اتے وی بر وقت اور بھرپور ری ایکشن ݙیندے ہوندے ہوں ہا، تے یقیناً کہیں دی جرات نہ تھیوے ہا اور ایسے المناک واقعات جیڑھے ہن ݙیکھݨ کوں سݨݨ کوں ملے نہیں کائنا ہا۔ یار، اللہ پاک ساکوں ہر معاملے دے اتے، ہر ظلم، ہر زیادتی دے اتے آواز اٹھاوݨ دی توفیق ݙیوے۔ اے نہ ہووے کتھائیں اساں اصلوں سلھ نال سلھ کر سٹوں، کتھائیں اساں کئو ہی نہ کڈھوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ویڈیو پسند آئی ہووے تاں اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا بالکل ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ٻی ویڈیو وچ ملسوں، فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔